السلام عليكم ورحمة الله وبركاته حبايبي طلبة طلاب Primary 5 أهلا وسهلا بيكم. Today inshallah we'll complete Theme 1 Number Sense and Operations, Unit 1 Decimal Place Value and Computation, Concept 2 Adding and Subtracting Decimals with you Mr. محمد النادي. Lesson 8 Modeling Decimal Subtracting, Lesson 9 Estimating Decimal Difference, and Lesson 10 Subtracting to the thousandths place. In the first, we'll start first to revise how can we do estimate. طب هل يا مستر الاستيميت عندنا بيفرق ما بين البلس والماينس ولا هو كله نفس الميثود ونفس الحاجه؟ لا حبايبي، هو نفس الميثود خدناها المره اللي فاتت في الاستيميتنج. ممكن نشتغل على الفرونت اند استيميشن، ممكن نشتغل باي يوزنج بنش مارك، ممكن نشتغل بطريقه الراوندنج العاديه. طب انهي طريقه فيهم يا مستر؟ از يو لايك، الميثود اللي تحبها اشتغل بيها. طالما هو قال لي استيميت وسكت فبراحتك بتشتغل بالاستيميت المناسب ليك. So the first معانا 2.62 minus 1.59. والله احنا هنا ممكن نشتغل بطريقة الراوندينج ان 2 ask 6. The 6 rich number, so 2 becomes 3, so we will do 3 minus, and here 1 ask 5. 5 is rich number, so it will be 1 becomes 2, so 3 minus 2 equals 1. طيب يبقى طريقة الاستيميت اللي استخدمتها هنا ايه يا مستر؟ استخدمت طريقة الراوندينج to the nearest ones. letter B تعالوا نستخدم ميثود تاني. لو معانا 2.419 minus 1.240 تعالوا نستخدم الميثود of front end estimation. هنا 2 يا مستر تفضل زي ما هي وبقية الديجيتس اللي بعدها تبقى كام؟ برافو عليكم، هتبقى zeros minus وال 1.240 هتكون 1. so 2 minus 1 برضو الاستيميت ليها هتكون 1. letter C لو معانا 35.9 minus 10.8 تحب نستخدم انهي ميثود يا مستر؟ والله ممكن نستخدم as you like. ممكن نقول مثلا method of ايه رأيكم؟ ماشي، يلا نعمل rounding to the nearest ones. so 5 ask 9 give or not give? give. so 35.9 becomes 36 minus 10.8. this 0 ask 8 poor or rich, so it will be rich number, so 10.8 becomes 11. so 36 minus 11, 6 minus 1 equals 5, and 3 minus 1 equals 2. so the answer will be 25. letter D 214.024 minus 113.78 ممكن نستخدم method of front end estimation that would leave 2 as the same and all digits will be 0. طب ليه يا مستر حضرتك ما بتكتبش الزيروز اللي بعد البوينت؟ عشان احنا عارفين has no meaning، خلاص ما لهمش لازمه، فممكن اعمل لهم cancel، ما عنديش مشكله في اني digits في الزيروز اللي after البوينت، لكن الزيروز before point leave it as it is. minus 113.78 will be 100. So 200 minus 100 will be 100. وكده حبايبي يبقى احنا بدأنا نراجع تاني what's the meaning of estimation and how can we do estimation. Question number 2. Write an expression to match each of the following models, then use model to evaluate the expression. مطلوب مني حبايبي اهو ان انا ابدا اشوف ان في المودلز قدامنا في coloring، في squares معمول لها coloring، عايزين نعمل count how many squares، وبعدين نبدا نشوف how many square has x عليهم x كمان موجودين عندنا have x ونعمل لهم minus. فلو جينا بصينا هنا اهو هنلاقي ان المعمول له coloring with light blue هنلاقي هنا في 10 20 30 40 50 60 70 80 وهنلاقي هنا 1 2 3 4 5 6 7 so we have 0.87 minus how many part يا مستر؟ هنلاقي هنا في 10 20 21 2 3 4 5 so it will be 0.25 ونبدأ نعمل لهم minus. so 7 minus 5 will be 2 and 8 minus 2 will be 6 and here it's point and here it's 0. وده ممكن تتأكد منه لو انت رحت عملت count للسكويرز اللي فاضلة معانا هنا اهو. اوكي the next one letter B. يلا بينا نشوف
how many light blues square. لو جينا بصينا في اللايت blue squares هنا اهو هنلاقي في عندنا only 20 squares. So we write here 0.20. هنعمل لهم ماينس كام يا مستر؟ 1 2 3 4. ده دول 4 parts بس، يعني 0. هو حد يعمل 0.4؟ لو عملت 0.4 معناه انت عندك 4 columns، لا ده 4 squares يبقى 0.04. ويلا بينا نروح نعمل لهم subtract ونطلع الانسر. هنلاقي 20 minus 4 يطلع معانا الانسر 0.16. اصحابي اللي مش فاكرين، لو جينا عملنا 20 minus 4 عاديه، لو احنا فاكرين كنا بنقول 0 minus 4 can't be, so put 1 here 1 and here it's 10, so 10 minus 4 equals 6 and put 1 as it is, so the answer will be 0.16. The next one, letter C. لو جينا بصينا عليهم يا مستر هنلاقي هنا في 10 20 30 40 50. ولو جينا بصينا عليها هنلاقي ايه؟ 51 2 3 4 5 6 7. So we write here the first number it's 0.57. طب نعمل لهم ماينس يا مستر. طيب ماينس كام؟ تعالى بقى نشوف الاكس اللي عندنا 10 و 20. اوكي 21 22 23 24 25 26 27 وهنا في اكس خلي بالك منها، so it will be 28. So we'll do 0.28. ولو رحنا عملنا الماينس المفروض ان انا دلوقتي بعمل count how many one remainder. لو جينا بصينا في الريميندر عندنا هنلاقي هنا في 10 20 ودولت يا مستر هيكونوا 9، so the answer will be 0.29. طب هل انا يا مستر لو عملت ماينس عادي غير الموديلنج هل فعلا هيطلع معايا 29؟ طب تعالوا نجرب كده ونشوف. اصحابي اللي فاكرين كنا بنعمل ايه في الماينس؟ كنا بنيجي نقول 7 minus 8. Can we do 7 minus 8؟ لا طبعا عشان 7 smaller than 8. So we'll do borrow. 5 becomes 4 and 7 becomes 17. So 17 minus 8 equals 9 and 4 minus 2 equals 2. وزي ما اتفقنا البوينت under point and put 0. ففعلا طلع معانا الانسر with subtracting or with the modeling as the same. بيقول لي بقى complete the table. عندنا في التيبل دوت مطلوب منك هتعمل حاجتين. مرة تعمل estimate للديفرنس، واتفقنا في يعني ايه difference؟ difference it means that this is the answer of subtraction. الانسر بتاع subtraction دوت اسمه difference. خلاص كده تمام؟ لما اجي اقول لك estimating difference معناها هتعمل estimate وتطلع لي الانسر of estimating. والاكشوال ديفرنس تعمل ماينس عادي خالص وتطلع الانسر بطبيعي عشان نقارن ما بينهم ونشوف يا ترى الانسر والاستيميتنج بتاعهم قريبين لبعض ولا بعيد عن بعض. فلو جينا عملنا استيميت لاول نمبر 3.94، لو قلنا عملنا rounding by the ones for example, so 3 becomes 4 عشان جنبها 9. 4 minus وال 1 as the same, so 4 minus 1 equals 3. طب لو جينا عملنا لهم ماينس عادي يا مستر we can put the number under each other, so 3.94 minus 1.23 ونعمل subtract. 4 minus 3 equals 1 and 9 minus 2 equals 7 and here 1.3 minus 1 equals 2, so the answer will be 2.71. So the estimating will be 3 and the actual difference will be 2 and 7100. لو تلاحظ هتلاقي الانسر ايه؟ قريبين لبعض. It's reasonable answer. The next 29.98 and 11.99. ممكن نعمل rounding to the nearest 10. That to ask 9 give or not give? Give. So it will be 30 minus, and this one ask 1 give or not give? Not give, so it will be 10. So 30 minus 10 equals 20. طب لو حبينا نعمل subtract يا مستر هقول له كده دي 29.98 minus 11.99. ويلا بينا نعمل subtract ازاي؟ ينفع نعمل 8 minus 9؟ No, because 8 is smaller than 9. هو حد من أصحابي يغلط فيها ويعمل 8 minus 9 equals 1. Take care. So this 9 becomes 8 and this 8 becomes 18. So 18 minus 9 equals 9. So next one, 8 minus 9 can't be. So 9 becomes 8 and 8 becomes 18. So 18 minus 9 equals 9, decimal point, and 8 minus 1, 7, and 2 minus 1, 1. So the answer here will be 17.99. The next letter C. 0.97 minus 0.82. ممكن نعمل لها rounding to the nearest one. So 0 ask 9.
rich, so it will be 1 minus, and here 0 ask 8 will be 1, so 1 minus 1 equals 0. طب لو حبينا نعمل لها subtraction يا مستر هيكون عندنا question 0.97 minus 0.82, and do subtract 7 minus 2 equals 5, and 9 minus 8 equals 1. So the accurate answer here it's 0.15. يبقى عرفنا what's the difference between the estimating and the actual. Letter D 5 and 4, so we can write 5 minus 4. طب انت عملت لها estimating بايه يا مستر؟ front end estimation. المشكله ان نكتب ال 5 زي ما هي والديجيتس بعدها تفضل zeros. So 5 minus 4 equals 1. ولو رحنا عملنا subtract هنلاقي عندنا ادي 5.05 minus 4.15. So 5 minus 5 equals 0. 0 minus 1 equals, اوعى حد يقول 1. Take care. 0 it's small. So 5 becomes 4 and 0 becomes 10. So 10 minus 1 equals 9 and 4 minus 4 equals 0. So the answer will be 0.90 or 90 hundredths. The last question 4.45 minus 4.32. لو جينا عملنا لهم estimation قال لي يا مستر ممكن نعمل 4 minus 4 by using front end estimation. اقول له مفيش مشكله so it will be 0. طب لو حبينا نعمل subtract عادي خالص هقول له it's okay we can do 4.45 minus 4.32. When we do subtract 5 minus 2 equals 3. 4 minus 3 will be 1. 4 minus 4 equals 0. So the answer will be 0.13. كده يا أصحابي عرفنا what's the difference between estimating difference and the actual difference. Another question ممكن يجي لي بقى question في الإكزام find the result. ممكن يطلب مني بقى إن أنا أطلع الأنسر أو complete. أقول له أوكي سهل جدا يا مستر نعرف نعمل الماينس. 1 minus 1 equals excellent 0. 8 minus 3 equal اجيبها ازاي after 3 4 5 6 7 8 طلع معانا في الفينجرز عندنا 5. طب 7 minus 5 after 5 count after 5 6 7 عدينا بعد ال 5 6 7 طلع معانا 2. So the answer will be 0.250. The next question 3 minus 4 3 minus 4 equals what هو حد يقول 1. لا خلي بالك borrow لأن 3 smaller than 4 so can't be. So 9 becomes 8 and 3 becomes 13. So 13 minus 4 equals 9 and 8 minus 9 can't be. So it will be 18 and 5 becomes 4. So 18 minus 9 equals 9 and 4 minus 1 3.0. The next one letter C. واوعى تنسى لما يكون عندك في الديجيتس مش زي بعض لازم تعمل بينهم بالانس. يعني ما ينفعش يكون في نمبر في 3 ديجيت افتر ديسيمال بوينت واحد يكون في 1 ديجيت وتقول انا اعرف اعمل ماينس كده. اقول له لا تيك كير لازم الاول تخليهم قد بعض. يعني ايه يا مستر؟ يعني هنزود هنا اكسترا 0 هير اند هير عشان يكون ده 3 ديجيت وده 3 ديجيت. طب وده من حقي يا مستر ان انا ازود ديجيتس؟ من حقي ان انا ازود زيروز مش اي ديجيت. وبعدين يلا بينا نعمل ماينس عادي خالص. اقول له كده 0 minus 5 take care ما ينفعش. So 0 borrow from 0. 0 كمان ما عندهاش حاجة. So 5 becomes 4. 0 becomes 10. Then this 10 change into 9 and 0 becomes 10. معلش أنا براجع معاك واحدة واحدة تاني الماينس عشان أنت لو نسيت الستبس بتاعتنا. Then 10 minus 5 equals 5. 9 minus 7 equals 2. And 4 minus 3 equals bravo equals 1. And here it's 0. ممكن يجي لي الكويستشن بدل ما يجي لي على شكل vertical تيجي لنا على شكل ايه؟ horizontal. Okay, so 5.473 minus 3.362 نحلها ازاي يا مستر؟ والله ممكن تطلع وتكتبهم under each other مفيش مشكلة اهو ادي 5.473 minus 3.362 وخلي بالي ان كل ديجيت منهم واقف تحت صاحبه. Okay, so 3 minus 2 equals 1, 7 minus 6 1, 4 minus 3 1, 0.5 minus 3 equals 2. So the answer will be 2.111. Letter B. ممكن لو سمحت اسيب لك letter B دي homework ليك تحلها وتبعت لي الانسر بتاعها في الكومنتس. بليز كل الناس تحل الكويستشن ده وتبعته في الكومنتس عشان نشوف انت فهمت الكويستشن ولا لا. Okay, letter C.
6.4 minus 5.378. We can do 6.4 and write point under point. Before point it's a 5. After point 378. وزي ما اتفقنا مع اصحابي ان لازم اعمل بالانس ما بين الديجيت، فلازم اعمل اكسترا 0 من عندي up عشان اعرف اعمل subtraction. So 0 minus 8 can't be. تعمل borrow from 0 ما عندهاش. So 4 becomes 3 and this 0 10, then it becomes 9 عشان ندي 0 دوت 1. So 10 minus 8 equals 2. 9 minus 7 also 2. 3 minus 3 0. 6 minus 5 equals 1. So the answer will be 1.022. The last one, 100 minus 47.85. يلا, how can we do it? ادي ال 100 يا مستر. طب فين الديسيمال بوينت؟ ديسيمال بوينت at the end. لما تلاقي في الكويستشن عندك مفيش ديسيمال بوينت، يبقى الديسيمال بوينت عندك تروح انت عامله في الاخر عشان تعرف تعمل الديسيمال بوينت التاني للنمبرز اللي بعده، وادي 47 under 2 zeros 0.85. خلاص فهمنا نكتبها ازاي؟ يبقى بعمل بوينت اندر بوينت. طب يا مستر فيرست نمبر مفيش بوينت، احنا عارفين ان البوينت اوكي 0 0 minus 0 minus 5 ما ينفعش. هنعمل ايه؟ this 0 becomes 10, this 0 becomes 9, this 0 becomes 9, 0 becomes 9, and 1 becomes 0. Then 10 minus 5 equals 5, 9 minus 8 equals 1 point, 9 minus 7, 2, 9 minus 4, it will be 5. So the answer will be 52.15. اوكي؟ في مشكله كده؟ يبقى انا ما انساش وانا بعمل الماينس اهو، لو النمبر ما فيش فيه ديسيمال بوينت انا زودت الديسيمال بوينت افتر ذي وانس ديجيت، زودت له زيروز زي ما انا عاوز عشان خاطر يبقى عنده 2 زيروز افتر ديسيمال بوينت زي ال 2 ديجيتس موجودين تحت. لما جيت اعمل ماينس ما ينفعش نعمل 0 ماينس 5، عملنا بورو، فضلنا ماشيين لغايه ال 1 بقت 9 9 9 ذا لاست 0 becomes 10، ولا نعمل الماينس بتاعنا عادي جدا. The last, evaluate each difference and identify each digit place value. مطلوب منك هنا ان انت تعمل subtract. اوكي so 98,000 minus 5,000. 98 minus 5. لو جينا عملنا 8 minus 5 تنفع ولا لا؟ خلي بالك، تعال نعمل 98,000 it means that 0.098. طب ليه عملتها كده يا مستر؟ عشان خاطر ده thousands، واللي بعدها 5,000 يعني 0.005 عشان خاطر اصحابنا ما يتلخبطوش يقولوا اصل احنا ال5 هنعملها ماينس من ال8 ولا من ال9. So 8 minus 5 equals 3 and the 9 as the same, 0 at the same point 0. So the answer will be 93,000. طب في مستر ديجيت في الهندردز؟ في 9 in hundreds and 3 in thousands. Letter B, يلا 57,000 minus 12,000. So 7 minus 2 equals 5 and 5 minus 1 equals 4. So we have 4 in hundreds and 5 in thousands. The next one, 32,000 minus 15,000. So 2 minus 5 can't be. So 3 becomes a 2 and the 2 becomes a 12. So 12 minus 5 equals 7. And the 2 minus 1 equals 1, 0.0. So the answer will be 17,000. It means 1 in hundreds and 7 in thousands. The last question, 500 minus 24,000. How can we write 500? 500 we can write it like 0.05 and the 24,000 will be 0.024. لما نيجي نعمل ماينس خلي بالك ان في هنا ديجيت اكسترا لازم انت تزوده من عندك، وخصوصا في الماينس اللي هو الزيرو. Then we start to make subtract. This 5 becomes 4, 0 becomes 10. Then 10 minus 4 equals 6, 4 minus 2 equals 2, and here it's 0, 0. So the answer will be 26,000. It means 2 in hundreds and 6 in thousands.
وكده بتكون حبايبي خلصنا كمان فكرة how can we do subtract، ازاي نرجع نعمل الاستيميشن، ازاي بنعمل الماينس. خلي بالك ماينس سهل جدا جدا، مو متركز ان الديسيمال بوينت اندر ديسيمال بوينت لازم تكون الديجيتس اللي بعد البوينت يكونوا قد بعض. يعني قد بعض يعني لو في 3 ديجيت لازم يكون التاني عنده 3 ديجيتس برضه زيه عشان تعرف تعمل subtract. وما تنساش لو النمبر اللي فوق small لازم يكون بيج، لازم يكون اكبر من اللي تحت، ولو هو مش كبير تعمل بورو من الديجيتس اللي قبليه. كده نكون حبايبي خلصنا لسه النهارده. Thanks a lot for your watching. See you إن شاء الله in the new video. السلام عليكم ورحمة الله وبركاته.